اللہ تعالیٰ قرآن کریم وچ، سورت دا ناں سورہ مریم، 16واں سپارہ ہے۔ اللہ تعالیٰ فرمیندے، حضرت ابراہیم علیہ السلام دا ذکر کرو، انہ کان صدیقا نبیا، سچا نبی ہئی، وفادار ہئی، سچا ہئی۔ اچھا، ول اوندا کوئی قصہ، اوندا کوئی حال، اوندی کوئی ڳالھ۔ اللہ آہدے، اذ قال لأبیہ، جیڑھے ویلے اپݨے ابے کوں آکھݨ لڳے، یا ابت، اے میݙے ابا جان، لم تعبد ما لا یسمع ولا یبصر ولا یغنی عنک شیئا۔ اے ابا جی، انہاں دی عبادت کیوں کریندے ہو جیڑھے سݨ نہیں سڳدے، جیڑھے ݙیکھ نہیں سڳدے، جیڑھے نفع نہیں ݙے سڳدے، نقصان نہیں ݙے سڳدے؟ یا ابت، اے ابا جان، لا تعبد الشیطان، شیطان دی عبادت نہ کیتی کرو۔ اللہ دے علاوہ غیر دے اڳوں جھکݨا ایویں جیویں شیطان دے اڳوں جھکݨا ہووے۔ ابا جی، اے کجھ نہیں کر سڳدے، نفع نہیں ݙے سڳدے، نقصان نہیں ݙے سڳدے، صحت نہیں ݙے سڳدے، بیماری نہیں ݙے سڳدے، موت نہیں ݙے سڳدے، حیات نہیں ݙے سڳدے۔ انہاں دی پیروی نہ کرو۔ ابا جی، میݙی پیروی کرو، میں اللہ دا نبی بݨ کے آیاں، میں تہاکوں سدھا راہ ݙکھینداں، کلھے اللہ دی عبادت کرو۔ اللہ فرمیندے، ابے دے سامݨے ٻہہ کے ساݙی توحید ٻیٹھا سݨیندا، ابے دے سامݨے ٻہہ کے ساݙا ذکر ٻیٹھا کریندا، ابے دے سامݨے ٻہہ کے ساݙا وحدانیت دا پرچم چاتی ٻیٹھا۔ اڳوں ابا کوڑیندا ہے، غصہ کریندا ہے، ابھردا ہے، ابھردا ہے۔ کیا کیتے؟ قرآن ہے۔ آکھیا جی، اوئے پترا، ڳالھ سݨ۔ لئن لم تنتہ لأرجمنک واہجرنی ملیا۔ اوئے ابراہیم، ڳالھ سݨ۔ جی ابا۔ جے تیں ولا ڳالھ کیتی، جے تیں ولا ڳالھ کیتی، مار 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 کے رجم کر ݙیساں تے گھروں وی کڈھ چھوڑیساں، گھروں وی کڈھ چھوڑیساں۔ اڄ دے بعد ڳالھ نہ پیا کریں، جائیداد کے وی علیحدہ کر ݙیساں تے عاق نامہ کر ݙیساں تے وطنوں بے وطن کر ݙیساں۔ یا اللہ، ول کیا تھیا؟ ابراہیم علیہ السلام پیریں پئے ڳئے ہن، معذرت کیتیاں نے، ٹھیک ہے، ولا کائنا آکھساں، کائنا، کائنا۔ اللہ کریم فرمیندے، میݙا ابراہیم اپݨے مشرک ابے دا وفادار کائنا، میں اللہ دی ذات دا وفادار ہاں، جیڑھا اللہ کوں کھویندا رہ ڳئے، جیڑھا اللہ کوں پلیندا رہ ڳئے۔ اپݨے ابے دی اکھ اچ اکھ پا کے آکھے سی، ابا ایں تے اپݨی جا تے ہیں، لیکن اللہ دی توحید دے بارے کوئی کمپرومائز نہیں ہو سڳدی۔ قال سلام سأستغفر لک ربی۔ ابا، توں ڄاݨ تیݙا وطن ڄاݨے، توں ڄاݨ تیݙی جائیداد ڄاݨے، توں ڄاݨ تیݙا گھر ڄاݨے۔ میں ایسے بندے دی حویلی اچ نہیں رہ سڳدا جیڑھا بندہ میݙے اللہ دے مقابلے اچ جھوٹے خدا بݨیندا ہووے، جیڑھا بندہ میݙے اللہ دے مقابلے اچ بت بݨا کے پوجا کریندا ہووے۔ ابا جی، میں مر تے سڳداں، لیکن تہاݙے گھر اچ نہیں رہ سڳدا۔ اللہ آہدے، ابے کوں سلام کر کے، کنڈ ݙے کے، حویلی چھوڑی ویندا، ابے دا پیار چھوڑی ویندا، جائیدادیں دے حصے چھوڑی ویندا۔ اللہ آہدے، میں گواہی ݙینداں، وابراہیم الذی وفی۔ اے جیڑھی وفا کون کر سڳدے؟ کون ہے جیڑھا ابے کوں چھوڑ سڳدے؟ چھڑا پتر تاں نہیں ذبح کیتا۔ قرآن ہے۔ سلام علیکم۔ توں ڄاݨ تیݙا کم ڄاݨے۔ بڑا لوکیں سمجھائے، آکھیس کر۔ گھروں جو نکھتے ول کیݙے ڳئے؟ وت اللہ ستویں سپارے اچ آہدے۔ اللہ آہدے جیڑھے ویلے گھروں نکھتے، ولا کیا کیتے سی؟ قوم دو ٹریا ڳئے۔ ارتے آؤ سارے کٹھے تھیوو۔ نہ کہیں دی فرعونیت دا ݙر ہے، نہ کہیں دے نواب ہووݨ دا ݙر ہے، نہ کہیں دے وݙیپے دا ݙر ہے۔ وَإِذْ قَالَ إِبْرَاهِيمُ لِأَبِيهِ آزَرَ أَتَتَّخِذُ أَصْنَامًا آلِهَةً إِنِّي أراک وقومک فی ضلال مبین۔ وکذلک نری ابراہیم ملکوت السماوات والارض ولیکون من المؤمنین۔ ساری قوم کوں کٹھا کر کے آکھݨ لڳے، او میری قوم دے لوگو، میں اپݨے اکھیں نال ݙیہدا کھڑاں، تساں وی تے میݙا ابا وی چٹی گمراہی اچ ہو، واضح گمراہی اچ ہو، غیر دی پوجا کریندے ہو، آپ اپݨے ہتھیں نال تساں پتھر دے خدا بݨا کے پوجا کریندے ہو، تساں وی گمراہ ہو۔ انہیں کہ توں ڈھیر سیاݨا ہیں، اساں سارے گمراہ ہیں۔ ساݙے کٹھے رات گزار، ساݙے کٹھے ݙینہہ گزار، اساں تیکوں اپݨے خدا ثابت کر ݙکھاؤں۔ آہدے ٹھیک ہے، ہک موقع تہاکوں ݙینا، متاں تہاکوں سمجھ آوے۔ قرآن ہے۔ رہ ساݙے کٹھے، پچھے ونڄی ساݙے خداویں کوں سچا ثابت۔ اوں آکھے ٹھیک ہے، رہ ڳئے۔ اللہ دے وت ایویں شام تھئی۔ فلما جن علیہ اللیل رأى کوکبا، رات تھئی تے ستارے نظرݨ پئے ڳئے، ستارے۔ کیا نظرݨ پئے ڳئے؟ ستارے۔ سارے آکھݨ پئے ڳئے، ابراہیم، بتیں کوں نہیں منیندا؟ نمی منیندا۔ چلو، ستاریں کوں رب منیندے ہیں۔ اڄ دے بعد ساݙے رب وی ستارے تے توں وی من۔ اوں آکھے ٹھیک۔ چلو بھئی ٹھیک ہے، میݙا رب ستارہ ہے۔ رات گزردی پئی ہے، ستارے کھڑن۔ اللہ دے ستارے کوں رب منی رہ ڳئے۔ تساں ہی پکے ہو؟ انہیں کہیا اساں ہی پکے ہیں۔ توں ہی پکا ہیں؟ جی ہا پکا۔ رات ڈھلدی ڳئی ہے، ڈھلدی ڳئی ہے، سویر جیویں نیڑے تھئی ہے، ستارے گم تھیندے ڳئے نا۔ رات دے مکݨ دے نال ستارے وی بجھ ویندے رہندن، تے جیڑھے سویر تھئی ہے، ستارے گم تھی ڳئے۔ حضرت ابراہیم علیہ السلام آہدے نے، تہاݙے کینجھے رب ہن جیڑھے گم تھی ونڄن؟ او رب نہیں ہوندے، جیڑھا رب ہووے او گم نہیں تھیندا ہوندا۔ لہذا گم تھیوݨ والے کوں میں ابراہیم رب نہیں منیندا۔ انہیں کہ ٹھیک ہے، ٹھیک ہے۔ تھوڑی دیر دے بعد سجھ ابھرے۔ انہیں کہ اے سجھ ساݙا رب ہے۔ ہݨ تاں من چلو تارے چھوٹے ہن۔ چلو آکھے دی ٹھیک ہے، اے سجھ رب ہے۔ شام تک سجھ کوں رب بݨائی رہ ڳئے۔ شام تھئی، سجھ غروب تھیا۔ آکھݨ لڳا، اوئے عقل دے اندھو، جیڑھا غروب تھی ونڄے، او رب تھی سڳدے؟ میں نہیں منیندا۔ انہاں کہ صبر تاں کر۔ ولا رات آئی، چندر ابھریا۔ انہاں کہ اے رب ہے، ستواں سپارہ، اے رب ہے۔ چلو بھئی، اے رب ہے۔ ݙو ترائے راتیں مناظرہ تھیا، جھیڑا تھیا، جھڳڑا تھیا۔ چندر کوں رب منیسی قوم دے آکھݨ تے، تاریاں کوں رب منیسی، سورج کوں رب منیسی۔ سارے گم تھی ڳئے۔ چندر the light ختم، تاریاں the light ختم، سورج the light ختم۔ آخر کار اعلان کیتے سی، او اعلان اللہ نے قرآن وچ ݙسائے۔ اللہ فرمیندے، قال یا قوم، آکھݨ لڳے، میری قوم دے لوگو، انی بریء مما تشرکون، میں اعلان کرینداں، اڄ دے بعد میݙا تہاݙے نال کوئی واسطہ نہیں، تہاݙے سورج نال میݙا کوئی واسطہ نہیں، تہاݙے چندر نال میݙا کوئی واسطہ نہیں، تہاݙے تارے نال میݙا کوئی واسطہ نہیں، تہاݙے بت نال میݙا کوئی واسطہ نہیں۔ اڄ دے بعد میں ابے کے وی بری ہاں، قوم کے وی بری ہاں، تے بتیں کے وی بری ہاں۔ آکھ کے قوم کوں چھوڑ کے لڳا ڳئے۔ اے ٻہوں وݙی قربانی ہے۔ اساں تے کمپرومائز کر ویندے ہیں بھئی ٹھیک ہے، کوئی ڳالھ نہیں۔ حضرت، بکرا ذبح کرݨ کے پہلے شرک ذبح کرݨا پوسی۔ بکرا ذبح کرݨ کے پہلے داتا رب دی ذات کوں منݨا پوسی، ورنہ بکرے، خون، چھترے، وچھے ذبح کرݨ دا کوئی فائدہ نہیں۔ اے نظریہ بݨاوݨا پوسی، غوث اعظم صرف میݙے کلھے اللہ دی ذات۔ جانور ذبح کرݨ کے پہلے اے نظریہ بݨاوݨا پوسی، شفا اللہ دے ہتھ اچ اے، ݙولے تے ہتھ دی مرچی تے ٻدھے ہوئے دھاڳے اچ شفا نہیں۔ اے منݨا پوسی۔ پچھے ٻکری کوہو، اٹھ کوہو، وچھا کوہو، اللہ دے ول میکوں رت دی تاں لوڑ کائنا ہئی نا، نہ گوشت دی، سارا کجھ آپ کھا ڳئے ہو، کھلڑی وی آپ ویچ ڳئے ہو۔ میں اصل ݙیکھݨا چاہنا، میݙا وفادار کیڑھا ہے؟ میݙا وفادار کیڑھا ہے؟ مال ݙتم، صحت ݙتی ہم، رزق ݙتم، نظریہ ݙتم، قرآن ݙتم۔ اے میݙے بارے کچا عقیدہ تاں نہیں رکھدے؟ آہدے ساݙی سݨدا نہیں، انہیں دی مڑیندا نہیں۔ اللہ آہدے ٻہوں وݙی ڳالھ ہے۔ میں سݨدا نہیں، ایندا مطلب ہے نعوذ باللہ من ذلک، میݙے کن کائنی۔ ایندا مطلب ہے میں تہاݙو توجہ نہیں کریندا۔ تے انہیں دی مڑیندا نہیں، ایندا مطلب ہے میں انہیں کنے محتاج ہاں انہیں دا۔ کیجرا وݙا جملہ ہے۔ اللہ آہدے اوئے قربانی ایں واسطے تہاکوں حکم ݙتی می بھئی قربان کرو، قربان کرو، قربان کرو، قربانی ݙیو، قربانی ݙیو، قربانی ݙیو۔ اے قربانی تہاݙی اوں ویلے قابل قبول ہے جیڑھلے قربانیاں ݙیسو۔ جیویں ابراہیم علیہ السلام ݙتن، ابا چھوڑ ݙتے سی، قوم چھوڑ ݙتی سی، وطن چھوڑ ݙتے سی، او ویندا پئے سارا۔ ول ݙٹھس قوم میلے تے ڳئی ودی ہے، قرآن ہے، 17واں سپارہ ہے۔ قوم میلے تے ڳئی ودی ہے، انہیں دا ہک بت خانہ ہا جتھاں انہیں دے خدا لاتھے ہن۔ کہاڑا چا چاتے سی، قرآن آہدے، کہاڑا چا چاتے سی تے ٹر پئے۔ تے ونڄ کے کیا کیتے جی؟ ساریاں کوں تہس نہس کر ݙتس۔ کہیں دی ٻانہہ بھن سٹی ہس، کہیں دا سر کٹ سٹے سی، کہیں دی لت کٹ سٹی ہس۔ ہیں؟ قوم دا بت خانہ، جیندے اڳوں جھکدے ہن تے پوجا کریندے ہن، ساریاں کوں ایویں ݙنگ سٹے سی۔ تے جیڑھا ہا انہاں دا وݙا مہاندرا، اوندے مونڈھے تے کہاڑی رکھی ہس چا، تے آپ ہک پاسے تھی ڳئے۔ مارکا میلہ شیلہ ݙیکھ کے ولین بھئی ہݨ شکریہ ادا کروں خداویں دا، خیر نال ول آئیں۔ آون تے خداویں دا حشر تھیا پئے۔ خدا ولا حشر۔ عجیب نہیں فلسفہ؟ خدا ولا حشر۔ سچے خدا، سچے خدا حشر کے پاک ہوون۔ سچے خدا حشر کرݨ دی طاقت رکھدن، حشر تھیوݨ وچ کمزور کائنی ہوندے۔ اللہ فرمیندے سارے آ ڳئن۔ انہیں آکھیا او اے کئیں کیتے؟ ہک آکھݨ پئے ڳئے، سمعنا فتیٰ، سمعنا فتیٰ، ہک نوجوان دا سݨدے ہیں، او کیا کریندے؟ یقال لہ ابراہیم، جیکوں ابراہیم، ابراہیم، ابراہیم آہدن۔ تے او ذکر کریندا رہ ویندے بھئی اے کجھ نہیں کر سڳدے۔ لڳدے اوں کیتے، پکڑو۔ سارے پکڑن ابراہیم علیہ السلام۔ پوری قوم کلھا ہے۔ اللہ آہدے میں کیوں نہ آکھاں وفادار ہاں۔ نہیں ݙریا لوگیں دے دڳیں کیں، نہیں ݙریا سوچیں کیں، کلھا ہا۔ ساݙی وفا دا پرچم چاتی رہ ڳئے۔ اساں ایویں نہیں اونجا قربانیاں ذکر کیتیاں قرآن وچ۔ ساݙا ذکر کیتی رہ ڳئے۔ ابے دے سامݨے، برادری دے سامݨے، قوم دے سامݨے، ہر شے چھوڑ ݙتی ہے۔ انہیں آکھیا تئیں کیتے؟ حضرت ابراہیم علیہ السلام آہدن، میں تاں نہیں کیتا۔ انہیں آکھیا ول کئیں کیتے؟ آکھݨ لڳے، میݙو کیوں پئے چڑھائی کریندے ہو؟ جے اے ٻول سڳدن تے اوندے کے پچھو، جیندے مونڈھے تے کہاڑا لاتھے۔ قاتل اوہو ہوندے جیندے گھروں ہتھیار ثابت تھیوے۔ نہیں سمجھ آئی؟ جیندے گھروں ہتھیار ثابت تھیوے، مونڈھا ہے اوندے تے کہاڑا لاتھے، ناں میݙا گھندے ہو۔ ذرا ایویں چپ تھئے نا، ہوش حواس اݙے نے، تے آکھے نے، ابراہیم ساݙے نال مذاق نہ کر، تیکوں پتہ تے ٻول نہیں سڳدے۔ کیا آکھے نے؟ تیکوں پتہ تے ٻول۔ ول ابراہیم علیہ السلام تکڑے تھی ڳئے۔ انہیں آکھے جے ٻول نہیں سڳدے، وت پوجا کیتی؟ جیڑھی قبر اچوں کݙہیں آواز نہیں آئی، اوں قبر کے ونڄ کے پتر منگݨ دی کیا ضرورت؟ جیڑھی قبر ہیٹھ پئے ہوئے اللہ دے ولی اچ اے جیڑھی جرات نہیں کہ او اپݨا کفن تبدیل کر سڳے، تیݙے مقدر کوں کیویں تبدیل کرے؟ آکھے اوئے نہیں ہلا سڳدے۔ انہاں آکھیا نہیں ہلا سڳدے، تیکوں پتہ نہیں ہلا سڳدے۔ ول انہیں دی پوجا کیوں کریندا؟ انہاں آکھیا بس ساݙی مرضی، اساں پوجا کروں، پیو ݙاݙا ایویں کریندے آندن، توں وت نویں کہاݨی۔ اے اللہ دی قسم ہے، ساریاں ڳالھیں قرآن اچ۔ انہاں آکھیا اوئے ایندا کم تمام کرو، نہ تے رولے پاتی رہسی۔ اللہ کیا کیتے نے، اللہ دے بھا دا چیخا چا چلائے نے۔ اللہ دی قسم ہے، چھڑی ٻکری نہیں کوہݨی، چھڑی ٻکری نہیں کوہݨی، ٻکریاں ودے ڳلیندے ہو، ڳاویں تے وچھے ودے ڳلیندے ہو۔ اللہ دی قسم ہے، اللہ کوں وچھیں دی، ٻکریاں دی ضرورت نہیں۔ اللہ اے ݙیکھݨ چاہندے، کیڑھا ہے جیڑھا میݙی خاطر قربانیاں ݙیوے، میݙا وفادار بݨے، میݙی توحید دا حیا کرے، میݙیاں نعمتاں ݙیکھے، میݙی قدر کرے۔ ݙیہدے ہیں کیڑھا ہے؟ جیڑھا بندہ غیریں کے پتری منگدا ودے تے اٹھ وی ذبح کریندا ودے، اے ابراہیمی نہیں، ایندی کوئی قربانی نہیں۔ قربانی کرݨ کنے پہلے قربانیاں ݙیوݨیاں پوسن، قربانی کرݨ کے پہلے ابراہیمی بݨنا پوسی۔ ابراہیمی بݨݨ واسطے اللہ دی توحید دا جھنڈا چاوݨا پوسی۔ قوم دے مقابلے اچ، ابے دے مقابلے اچ، برادری دے مقابلے اچ۔ انہاں آکھیا، کرو ہاں کجھ۔ اللہ دے کھݙاں ماریاں نے، ٻالݨ سٹے نے، تیل پاتے نے، کڑاہا جلائے نے، بھا ٻالی نے، وݙی بلا۔ مصر تک بھا دی روشنی ڳئی ہے۔ مصر تک۔ اتنا وݙا چوڑا گڑھا ہا کہ اوندے نیڑے بندہ نہ آ سڳدا۔ کئی میل کنے انہیں کیا کیتا؟ رسا آر پار ٻدھا۔ ولا انہیں پنگوڑا ٻدھا۔ پنگوڑے دے وچ انہاں نے ابراہیم علیہ السلام کوں ٻلہایا۔ ابا وی ݙیہدا کھڑا۔ برادری آئی ساری۔ انہاں کہ کوئی ہک ڄݨا اگر دھکا ݙیسی، مسئلہ بݨسی۔ سارے رشتہ دار کٹھے پکڑو ہک، تاکہ کہیں ہک دا ناں ہی نہ تھی۔ پکڑو سارے۔ انہیں پنگوڑے اچ ٻلہایا۔ کئی میل پرے کے انہیں دھکا ݙتا۔ اے جݙی وݙی بھا آئی۔ اللہ دے، اوئے تہاݙے وچوں اوئے ٻکریاں ذبح کرݨ والے، اوئے ڳویں تے وچھے ڳولݨ والے، تہاݙے وچوں کیڑھا ہے جیڑھا اپݨی جان میری خاطر قربان کرݨ تے تیار ہووے؟ کیڑھا ہے تہاݙے وچوں؟ تہاݙے میں وچھے قبول کراں؟ تہاݙے وچھے قبول کراں؟ کیڑھا ہے جیڑھا تہاݙے وچوں اپݨی جان نذر آتش کرے؟ اللہ، ول کیا تھیا؟ ول تاں سڑ ڳیا ہوسی۔ اللہ آہدے، نہیں، اساں جیندے نال ہوندے ہیں تے جیڑھا ساݙا وفادار ہوندے، انہیں ایویں دھکا ݙتے بڑی سپیڈ نال۔ بھالے چن بھئی ہݨے اساں رسا چھکیسوں تاں کوئلہ بݨیا پیا ہوسی۔ اللہ آہدے، ایویں ٹر پئے پنگوڑا۔ اساں آواز ݙتی ہے، قلنا یا نار کونی بردا وسلاما علی ابراہیم۔ اے بھا، تیݙا خالق وی میں ہاں، تیݙے وچ ہک ساݙا مہمان آندا پئے۔ قربانیاں ݙیو۔ تیݙے وچ ہک ساݙا مہمان آندا۔ خیال کریں، خیال کریں، تپش تے دور دی ڳالھ ہے، ساݙے وفادار یار کوں سیک وی نہ لڳے۔ تے اتنی ٹھنڈی تھی ونڄ، اتنی ٹھنڈی تھی ونڄ کہ سکون آ ونڄے، ٹھنڈ وی نہ لڳے۔ یا نار کونی بردا وسلاما علی ابراہیم۔ ابراہیم علیہ السلام ایویں ٻیٹھے ہن جیویں ٻال ٻدھݨے اچ ٻیٹھا ہووے، جیویں اماں دی گود اچ ٻیٹھا ہووے۔ انہیں بندہ ہک بھیڄے، ونڄ ݙیکھ آ کیا حشر تھیا پئے۔ او آئے، ایویں جو ݙٹھس تے دھرکے۔ اوں آکھے، میکوں آکھسو پاڳل ہئیں۔ انہاں آکھے، ݙس تاں سہی، آہدا کیا پئیں؟ اوکوں تاں کجھ ہی نہیں تھیا۔ اوکوں تاں کجھ ہی نہیں تھیا۔ انہاں آکھیا، توں تاں پاڳل ہئیں۔ آکھیا، میں تاں پہلے آکھیا، توں میکوں پاڳل آکھسو۔ سارے کٹھے تھئن، ݙٹھے نے، بھا دے سیک ختم ہن۔ اللہ دے اپݨی جان ونڄݨ ݙتی ہے سر، لیکن ساݙی توحید دا بے وفا نہیں بݨیا۔ تساں ساریاں کوں پیدا کئیں کیتے؟ ٻولیندے نہیں وے۔ تے اوندا ایہو حق ہے، اوکوں چھوڑ کے کہیں ٻئے کولوں پتر ونڄ منگو۔ روزی کون ݙیندے؟ اوندا ایہو حق ہے، جئیں روزی ݙتے، اساں اوندے مقابلے اچ بندیاں دے ناں تے خرچ کروں۔ ضمیر ملام نہیں کریندا، حیا وی نہیں آندا۔ متھا ݙیوݨ والا اللہ، مال ݙیوݨ والا اللہ، زبان ݙیوݨ والا اللہ۔ اللہ دی توحید دا ڈنکا کݙاہیں نہیں سے وڄایا۔ اللہ دے، میں تہاکوں پیدا تہوں کیتا تاکہ تساں میݙی توحید بلند کیتی رہو، میں اللہ تہاݙے واسطے جنت دے ذکر بلند کیتی رہساں۔ ابے دی قربانی، وطن دی قربانی، قوم دی قربانی، جان دی قربانی۔ اللہ قرآن اچ آہدے، پتر وی کائنا ݙتا ہم، کلہا۔ منگدا رہ ڳئے، منگدا رہ ڳئے، منگدا رہ ڳئے۔ 80 سال تک ݙتا ہی نم۔ میں کہ ݙیکھاں سہی کریندا کیا؟ آدم نبی کوں آواز نہیں سی چا ݙتی، نوح علیہ السلام کوں آواز نہیں سی چا ݙتی بھئی تساں پتر ݙیو چا۔ پتر میݙے کئی منگی رہ ڳئے، میݙے کئی۔ میں 90 سال دی عمر اچ پتر ݙتے۔ ول میں کہ ایویں کر، اپݨے پتر کوں تے اپݨی گھر والی کوں او اوں جا تے چھوڑ آ جتھاں بیت اللہ دے ایرے ہن، تے چھوڑ کے چپ کر کے لڳا۔ اللہ ول کیا آکھیس؟ اللہ دے اکھیں نوائن سی چا، ہک لفظ ہی نہیں سی الایا۔ 90 سال بعد پتر ݙتے وی، میں کہ چا شاباش، گرمی دیاں ݙیہاڑاں ہن، 90 سال دی عمر ہے، لکڑ دے آسرے تے ریت دے علاقے اچ ٹردا ویندے، ٻڈھڑی اپݨی دا ہتھ پکڑی ویندے، ٻال اپݨا سڄا ڄایا چاتی ویندے، درخت دا ناں کائنی، ریت گرم ہے، اتھاں ایویں پتر کوں ٻلہائس، گرمی دی وجہ توں اسماعیل رووݨ پئے ڳئے۔ حضرت ہاجرہ آہدی اے، میݙے سر دے تاج، ساکوں کیوں ٻلہائی ویندے ہو؟ ساݙا قصور تاں ݙسو، جیڑھے ویلے دے گھروں نکھتے ہو، الایا ہی نیوے۔ ابراہیم علیہ السلام اکھاں وچوں ہنجوں وہا کے آہدن، میݙا دل برداشت نہیں کریندا، لیکن ہاجرہ، میں اپݨی مرضی نال نہیں ٻلہائی ویندا، میں اپݨے رب دی مرضی نال ٻلہائی۔ میں اپݨے اللہ دا وفادار ہاں۔ حضرت ہاجرہ آہدی اے، وت رووو نہ۔ میکوں یقین ہے، جے اللہ دا حکم منی ویندے ہو، اللہ ساکوں ضائع نہ کریسی۔ ایویں مڑین، روندے کھڑے ہن۔ اللہ نے فرمایا، شاباش میرا خلیل، شاباش، حق ادا کر ݙتے۔ ݙسا، کیا چاہندیں؟ اللہ، میں چاہنداں میرے پتر کوں نمازی بݨا چا۔ نہ اوندے ٹکر دی فکر ہے، نہ روزی دی، نہ اوندی چھاں دی۔ بس نمازی بݨا چا، جیلے نمازی بݨیسیں تے جیڑھے ٻال نمازی ہوون، آپیں اللہ انہیں دی اولاد وچ رزق پیدا کر ݙیندا رہندا۔ اللہ آہدے، اے قربانی۔ ول جیلے تھوڑا جیہاں ٻال درکݨ بھڄݨ لڳے، اساں کہ آخری دفعہ آزماؤں، ݙیکھوں کریندا کیا ہے۔ اساں کہ ایویں کر، اپݨے لال تے پتر کوں لٹا چا تے اتے چھری پھیر چا، ساݙی خاطر کوہ چھوڑ۔ اللہ آہدے، میکوں میݙے جلال دی قسم ہے، گارڈن ٹاؤن اچ آوݨ آلیو۔ اللہ آہدے، میکوں میݙے جلال دی قسم ہے، جوان دا پتر، اے جیݙا وفادار آ، پتر کوں وی ساݙی خاطر ذبح کرݨ تے تیار تھی۔ اے جیݙا وفادار آ۔ وطن چھوڑݨ سمجھ اچ اندے، برادری چھوڑݨ سمجھ اچ اندی ہے، ابا چھوڑݨ سمجھ اچ اندے، اپݨی جان بھا اچ پاوݨ وی سمجھ اچ اندے۔ پتر، پتر۔ حضرت ہاجرہ کوں آکھیس، ایویں میکوں خواب آئے۔ اوں آکھے، گھبراؤ نہ، تساں تیاری کرو، میں اپݨے پتر دی آپ تیاری کرویساں۔ تاریخ پڑھ کے ݙیکھو، اوندا سینہ سرمہ کیتے سی، اوکوں تیار کیتے سی۔ ایہو جئی ماں ثابت کرو، پتر کوں تیار پئی کریندی ہے، رب دے ناں تے کُس ونڄ، کُس ونڄ۔ میں اپݨی گندی خواہش نہیں کوہ سڳیا۔ ابراہیم نبی پتر کوہیندا پئے۔ اللہ دے تیار تھی کے آ ڳئے، ابا جی۔ حضرت ابراہیم علیہ السلام آکھے، تیکوں پتہ ہے، تیکوں پتہ ہے تیرے نال کیا پئے کریندے ہیں؟ اوں آکھے، جی پتہ ہے۔ میکوں اماں ݙسے۔ تے پتر ولا کیویں برداشت کریسیں؟ چھری پھیرݨی ہے میں۔ چھوٹا جیہاں ٻال آ، اللہ دی قسم ہے، میݙے کے الفاظ کہے۔ جیڑھے الفاظ پتر نے پیو دے اڳوں ٻولین، اللہ دا قرآن بیان کرن۔ آکھݨ لڳے، ابا جی، گھبریندے پئے ہو؟ یا ابت افعل ما تؤمر، ستجدنی ان شاء اللہ من الصابرین۔ ابا جی، جیویں تہاکوں رب حکم ݙتے، تہاݙا اے ٻچڑا حاضر ہے، جلدی کرو، دیر نہ لاؤ، متاں رب ناراض ہو ونڄے۔ ذبح کرو۔ اللہ دے، فلما اسلما، ݙوہیں مطیع، چھری ہتھ اچ، ہتھ کمبدا پئے، 100 سال کے اتے عمر ہے۔ اسماعیل علیہ السلام اگر درکݨ چاہے آ تے ٻڈھڑا بھڄ ہی نہ سڳدا۔ لٹائس چا، ایویں جبین دے بل لٹائس، چھری پیا پھرا۔ اللہ دے، ہک واری نہ، ݙو واری نہ، ترائے واری نہ، تیز کیتی اس چھری۔ تے نال نال روندا کھڑے، اللہ، چھری میں اتنا تیز کیتی ہئی جو ہکے وار نال کُس ویسی، تے کُسدا کیوں نہیں پیا؟ اللہ، کُسدا کیوں نہیں پیا؟ اللہ دے، اساں ابراہیم دا جذبہ ݙٹھے، اساں کہ کشے نہ کشے ایندی چھری تلے ݙیوݨی پوسی۔ اساں جنت دا دنبہ پکڑ کے چھری تلے چا ݙیوائے تاکہ ایندا جذبہ پورا تھیوے۔ اسماعیل کوں بچا کھڑائے سے، کائنات آلیاں کوں ݙسے سے۔ جیڑھے لوگ وفادار ہوندن، انہاں دے ٻال کوہیجݨ دے ݙا دے نہیں ہوندے۔ وفادار ہا خلیل، اساں اوندے ٻال دا وال ہی ننگا نہیں تھیوݨ ݙتا۔ تہاکوں آکھے سے، وے تساں وی قربانیاں کیتیاں کرو، یاد تازہ کیتی کرو کہ جئیں اپݨا پتر کوہݨ واسطے تیار تھی ڳئے، اپݨا وطن، اپݨی قوم، اپݨی برادری، اپݨی گھر والی، اپݨا ابا، اپݨا سب کجھ قربان کیتے سی۔ اللہ دے، پچھے ونڄ کے اوندی قربانی قبول تھئی ہے۔ پچھے ونڄ کے میں اوکوں دنیا دا امام بݨائے، پچھے ونڄ کے میں اوکوں اپݨا خلیل بݨائے۔ تے تہاکوں وی آہداں، تساں وی حضرت ابراہیم دے دین دی، ملت ابراہیم دی پیروی کرو، تاکہ میں تہاکوں وی وفادار سمجھاں، تہاݙے اتے وی اپݨی رحمت کراں۔ اللہ ساکوں حضرت ابراہیم خلیل دی طرح وفادار بݨاوے۔ وما علینا الا البلاغ المبین۔